بهار و سکرچان و خانه زیارت تخت امام جانه کلی جای کرتم تماشای نواسم چکا پرش ایمانه لنگر و خانن یو سرگه زنگان یو یوب کت یو چشمه شرگینن یو قدیم خانه یمچنن یو قلق قبله و خان آباد سال تا ساله یو خلقش که خشت خشاله برای یو زیبت زینته لبتا زخلک وفاداره بهار و سکرچان و خانه زیارت تخت امام جانه کلی جای کرتم تماشای نواتم چکا پرش ایمانه. این باید درباره وخان درباره سرگای وخانم خاطی خیلی ندازم گویی یا یوب کت یا چشمه شد وزن خیلی ند شرگین یا با قدیم خانه یا با خشوی جای درک حتمت سنوزی دیم چون یا خلق قبلت دیم مردمی وخانش باورمات مثلا اش کلی وقت وفادار داشت کلی وقت چیز برای یا سرگای وخانم خاطی دوازدم تاک مثلا خوا وخان ات شکاشیم تنها وخان سکویی فرق نه سکویی انی باید خاطی خیلی بار واسه چون وخان که ویتی وجهت نمود گویتن تنها سر واس وجه وخان مثال که خی شرگین بزرگوار جای مثال ایام چون ببود مثال بی فاطمه زهرا بزرگوار خلق قبله یا مثال خلق خنت و مثال زونگون با چیز چشمه یا ونت امرنگینی توی امدرن خانن خی امرنگین ای مافیزش باید نیکیندن اوجه یب کند سگ یاوی چی سرند خی سرگای وخان رگدن مثال که خط که بار و سکرچون وخان زیارت تخت امام جان دیدار مولای زمان در توت کی هذا تخت حسق مثلا جای که کرکن دیدار سگای جای کدر بحف دیشن بار و سکرچون وخان زیارت تخت امام جان لا